بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين، نبينا وحبيبنا وقدوتنا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم علمنا ما جهلنا وذكرنا ما نسينا يا حي يا قيوم يا سميع الدعاء. أما بعد، أبليان كان يخبجمو جالتمو كبرنوت خين يخانا دقيفتو دابجة رمدمتني نو أرقمتني كستي جلديمتن هويدان قالتو ما سنين جنة. أما اللي قناة أفريقيا اللي وان هريتهم كان نكد قالتهم فن هاسو خين يخما كنت خيستي وان واي سورة لمن سلالو وانا في الجرا كان الرا قرسي واني فلنو سورة لمن كن نما إسائي أكا قارتي لقوم فتيك أرئي سهري اللي نهي خميجو، يعني حل السحري أكما رقبي رب الرا قرتي فلسمه هي خمتي نمني قرتيتين أما اللي إبدي وان قرتيتين فلان فلتي لم يكن لقوم فتي سورة لمن كان قرأو يجو. أما اللي علماء ما يجعن دليني قرتيتين أما اللي إبليس الراف دلايا قرأتن تكاهو تمتي فمانين وخدني جانجتشو. تدراتي الاستعاذة بالله ربي تما قنفتو سنيفوه ربين كن. فإذا قرأت القرآن فاستعذ بالله من الشيطان الرجيم. خوني ورانا ججبا إبليس تبربديس فيجو. سنيفو رسول الله خيني نمتكي توكو آري ولت آرني أكستي وماهو بقاقو غي أررا مالجئا النيم بيخا وصو كلمات كم تكون جئ الرجل خرادي مجنجيجو. ثم لجنان لو قال أعوذ بالله من الشيطان الرجيم لذهب عنه ما يجد والنير بخول رادي مجنجيجو. كوني والآن سيدرا وأني قلت حسن حصين يتحسن به المسلم كني قلت دل في الجارون ربي تبقى قنفتو يجو. لماذا أكمسن سورة لما كان قرأو يجو. قل بالله قل بالفلقي في قل بالناس إفسسا سني قونه سورة لما كن أكما جنتي وان شريهم درة كدراس كنو شري عامي جئ شري خاصي سدبته سنون دقرتيتي رمى قنفتو يجو. كون أمو أكسمت شري شيطان الرا شيطان نخون بكين نتاو رسول الله خيان مال جن إن الشيطان يجي من الإنسان مجرى الدم بكون دقا يجو. مال مو يوني في أعوذ بالله من الشيطان يسمى قنفته سر فقاته يجو. سنيفوه علماء ندبة الأستي وري تفسيرا قرآن كي ست ربين كينيا واني ندبتي واي الماء آدم ثلاثة خنكي يقودي نسته أكم قوت أكم قوت في الرأوركت يوني في الرباتي أويتي بربديستي هركانو ننديني في الراس الصبد يجو. سنيفو سورة سدي خيستي ربي سندبتي. سورة الأعراف كيستي خذ العفو وأمر بالعرف وعن الجاهلين جيجو. نما في الرخوت وعن الجاهلين أما اللي ورهم ما بين الراجل يجو. نمتشي وقو آرهم دينو خبي كلن جاهل يجو. آية خنا خيستي مال نجي المنا ما خنا سوسو بيردبر جيجو. المنا ما خون آية نخون مال نخنا يوفر راسو بسر الصب جيجو. أما هو إبليس جني داهو يا رب التما قنفت ملي في الراس صو ندش سنيفو بود مال جي. وإما ينزغنك من الشيطان نزغ فاستعذ بالله من الشيطان الرجيم فاستعذ بالله إنه سميع عليم جيجو. يوني في نمتتخنت أرارا مرة تتولورا إبليس كسر أوركيس آرسة. وإما ينزغنك من الشيطان نزغ وصواشسا فاستعذ بالله من الشيطان الرجيم ما قنفر يجو. سني أمنو خنا ما جن الشيطان جني لا يا ربي تما قنفت وسر الصوت نخنج. سورة لما دا سورة منون كيست ربين دبتيتي ادفع بالتي هي أحسن السيئة. ها ادفع بالتي هي أحسن السيئة نحن أعلم ما يصفون جج. أتي الآن هم تو ديبس يوم مني هم تو سقود قاري أنا كتي قرتي في الراس الصبي بالخطيج. كون الله ونين وخنو المنا ما تلات خنك يو تلات ستة في الراس الصبي في الرا قرتي الأمل اللي إجا قبده سراه هم تو سادا باجج. أمو هو إبليس أمو هو في الراس الصبي يا ربي تما قنفته. ذكر ربيتين ورانا قلت كراخنا فرا بربديستي مالي فرا نور كنا ديسوتشو أما عمل لي قرصوني سني خنون واي سورة لما كان خيتر الراني سنيجو أما لي سورة الفصلات كيستي ادفع بالتي هي السيئة إيه؟ فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم. أما اللي ما الجي نمتشت لان قلتي سوقوك ستي أتي غاريد آن هم توساسا دي بفتي سوسوب دي أكما نما يوسس سجالته هو نما هو قلتي أما اللي نما يوسس قلتي فرس قلتي سجالته دواء والآن سوران سدين كنو خنه المنا ماتي يولدت أرتن كنتي أما اللي أكاس جتشور آمي شيطان راما قنفته دا وجين في الراس الصبدا سر راس الصبدا خنج أمو إبليس هو يوني في دلي ربي سيدبتي وان وران ربي فرا طويني تي بربدي سيجي سيوتو جي سيفتمالي سران دي وجه وراني تكاو دليني أتي فرا شيطانة تجارة سمالي تدراتي كويتنتي شري صار ربي ما قفر أعوذ بالله من الشيطان الرجيم جتيج لمني أما اللي سورة لمن كان قول أعوذ بالناس قرأوا يجو سديسان آية الكرسي قرأوا يجو سنيفوه نبي ربي مثل ثاني كيستي أبو هريرة زكاة طعام قراني ايجي جانيني خيسكا يعني شيطان نخن دفه سورة نمتي ديبئه همارته غرغل فتچو يا وني خلا طعام خلا نقبه دوب ابو هريره هركسا قبيتي لارفعنك الى رسول الله صلى الله عليه وسلم قال رسولاتين اكستي سيفودا سين جيس جنجچو وغوسن دوب غرتيتي اما اللي انا ابو غرتي ابا المانيتي ركون نجرا بلا بكتن ننقه ركوتن غرتيتنا نفيدي اران ديسي نستري جنجچو اكستي دوب ابو هريره قال لك سجي هل كلم ذاتي اكسمت ديبي ابو هريره نقبه جچو قبنان مال جماس صاحب عيال أبا المانيتي ركون قبا تنانا في دقل كيج هل كان سدي سالة يقوني فيما اتديبي أبو هريرة كسك أبي يجو وقوساني وهين سبر سيسانا قد سي يجو مال ولا برسيبتو آية الكرسي أولا راقب ديت قراته لا يزعلك الله حافظ إيه؟ ولا يقربك الشيطان جج وقودو بقى نبري سوتي رسولتي بيجو أكنا نمتوكو كنا في أكنا يا رسول الله أتدري من تخاطب ثلاثة ليال يا رسول بيتا نما وياها الكسد يأتي وجهاز وتخنا ذاك الشيطان إيه صدقك وهو كذوب دبيلو قاجي تسنيفوه آية الكرسي عند النوم وقورة بتقرأوا جج شيطان ست دهات جج توكو دل السفر الأوركتو سنيج سنيفوه آية جج كون أموه أفريسا ذكر ربي تيجو رسول ربي مالجا من قال لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد على كل شيء قدير إيه 100 مرة دوبا أكسدي رستين سا دليسا هند أرما فيك دليسا هند ربي أرما فيك لا يزال كذلك قرتيت الحجز من الشيطان يومه ذلك ولا يأتي أحد مثل ما أتى به إلا من عمل مثل ما عمل يجو خنيسا من ليس لبس الله يجو جهيسان سورة البقرة قرأوا يجو سورة البقرة رسول خيانيا سوران بقرة سورة من قرأ من لا يدخل الشيطان أكما خانا آخر سورة البقرة قرأوا يجو أمن الرسول رسول خيانيا كستي ملائكات وكوب ويجن سميرة صوتين دقيجي رسولي كان تكان دقين جبريل مال جيني بيتا جنا هنين كن صوتين كن الباب لم يفتح قبل ذلك نزل منه الملك أكسر الفاتي أبشر بنورين أبشر بنورين أوتيتهما لم يؤت نبي قبلك خواتم البقرة وفاتحة الكتاب خنيس أما ورانت وكحسن حصية تحسن به مسلم جد كان قرتيتي أما اللي مسلم إنسان قرتيتي في الرأي ويج كون أمه الوضوء والصلاة كذلك من الحسن الحسين أما اللي نمتك هلا قاموا يسوج سنيفوه دوبسنيجي أما قل هو الله تخنا تفسير إيسا ربي كينيا. مال جئ نبي الله محمدين قل هو الله أحد. قل والله يجون كن سببا قبا يهودا رسول دبتاتي انسب لنا ربك صف لنا ربك يتنجج أكما خنا قريش اللين وفنيتي دوبا ما ربي خان كيتسن نسب سانو دبدو جنجج ربنا كست سورة خنا بوسيتي غويتان كينيا هن ألتمني هن أل يجو إسان نسبا قرتيتي أما أي شقلان مهم بفأكم قبان مهم جنين جت يهودان فان ما هو رسولا مال جته توراة كيستي ما هو قرتيتي ربي النسبة سا دبتي جرا كجيبات أردها وصنوي بر أرد دبتني دوبا مهم جنين رسولا وقوسان ربي سورة خنبوسه كجيب إسان هاسون سن حركة فجأسو الأبججة قل هو الله أحد. قل يا محمد هو الله أحد ربي تك جج الله الصمد يعني الصمد يجو مال الذي يلجأ إليه في جميع المقاصد كرجر سائر كتنجج خنمو اتهاج خنمو اتهاجم تكاهو الصمد يجون الذي يطعم ولا يطعم جج خنياتي سو خنياتي خنان يان يجو كون تكاهو الصمد يجون مالي قرتيتين أما اللي ما هو جبا قرتيتين أما اللي الرمان اتلقم يجون هقوم هنداهو الصمد يجون الذي يقصد إليه الخلائق كله شفت اتهاجم ولا يحتاج إلى خلائق يجون الذي لم يلد جتون كان دلين جتون المون قبو ربين ولم يولد هن ألتمني نمر اللي ألتمني يفي بسن اللي جتون سنيفوه ربين كين يمال جي أن يكون له وليس له صاحبة أن يكون له ولد ولم يكن له ولم تكن له صاحبة يعني أكمل المجاوه جتو ما لي أما قرتيتي دبي فقي سورة جتو أما إسان سنيفوه ربين هقوني في هن ألجو خنا مالي نمتجخون المخنا ويف التهاجم هقولي تكاهو يوني في جت لبيد اللوم فات يا ربين قرتين هاجم جتو تكاهو نما نقر قارجيتي قرتين أما اللي وجلو لا التهاجم جتو شنين نرى لما جاء ربين كان قرتين أما اللي هو الأول والآخر والظاهر والباطن وكل شيء عليم جتو ربين كقرتين أما اللي ذو الجلاته الأول ليس قبله شيء يساقم جتو الآخر ليس بعده شيء الظاهر ليس فوقه شيء الباطن ليس دونه شيء ربين دراء الترى أرقمين جلوت ليس قبله شيء الأزل جد ليس بعده شيء أبد الآبدين حي المنة ما مورد وأجد أما خيرا وإنه خنو سوران كوني رسول لك أن سورة الإخلاص تعدل ثلث القرآن جد أكم كان هي كان سني علماء مالجن قرآن نخوني وصافر جنجي توكو توحيد خون أحكام خون قصة جنجي سورة الإخلاص واي واي توحيد توكو ما ربي ابستي دبتي ولم يكن له كفوا أحد أما اللي تكل كيس فكات جريج لا في الصفات ولا في الأفعال ولا في الذات ليس له مثيل كفوا قبل ربي سورة خلنا نقول إبسة قويتان كينيا توكو أما كان يجوران نصاران فان مالجان أكربين كان جيه لقد كفر الذين قالوا إن الله ثالث ثلاثة لقد كفر الذين قالوا إن الله هو المسيح ابن مريم لقد كون وقالت اليهود ليست وقالت اليهود عزير بن الله وقالت النصارى المسيح ابن الله كان هون داه ربي كان يتوكو جد الله أحد الله الصمد الصمد يجون الذي يقصد إليه الخلائق كله جد كنت حاجة مجد يحتاج إليه الخلائق كله ولا يحتاج إليه لم يلد هن جد المون لله نمرة هن لله تمنيت أكل يجون ما لربين درجراتا هاجة مجد أسرى يروى بل فنيجي الله قبنو سوران كن أكما جنتي دوبا إسان ربين نسبة سام دوبا جناني ربين توكو. إسن قرتيتين أما اللي أيسق لنا سبن ساجتني ربين در جراتا بكسان را أرقمين نبي يكون جرو إسمدي إني هو الأول ليس قبله شيء، الآخر ليس بعده شيء، الظاهر ليس فوقه شيء، والباطن ليس دونه شيء، سبحانه. سنيفه هو الواحد القهار. أما سورة سدين كن فضليك أبجتشو سنيفه نبيا كينيا نمتجي هو في قلقلت أدون ديتي سورة سدين كان هاكرا وهو قسدي جنجتشو ماليف كيستي. أولا توكتشو ما ربي سوران كن سوران إخلاص كن وان إخلاص واي ربي خنا إنسيبس كون أموه واي وان اتقرتيتين همتو هندراتي فهمتم سيدبتا. أما اللي خنا كيسا قبا وردي جتشو صلاة شرن كيستي أقوى ديتي تراسدي 3 مرات. أما اللي بعد صلاة الفجر 3 مرات. صلاة الجفن كيستي كوني خراغو ده سورة سدين كانت تكتك أرو جتشو كان هنداه يو خيسة ديبيني مالي فنكم كراغو ده مجنة مالي تيفمتك برقودة دليتك برقودة أكا شيطاني سيجلسون دنديني كان أبجتشو هقوم ربيتو هقوم شفاه نمني مسلمي قلت يتحسن بذكر الله ذكر ربي خنان إفيق جتشو همتون درا. أما سورة المسدتي تركان فن جتشو. أما مالجي ربي كان يتبول تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. سببان اتسوران كنبوئه إرقما ربي نموت ساني قريشي خنا خربي يا مود أبجتشا أكست التافي قدا قدني والآن سوچ فقدن جتشو مالي في ربين كينيا أكست قرتيتي قم فأنذر جيني خيتي نما خنا قرس جيتي أكست أنيسا جبيسي يا مجتشو وقوس دوبا غارة صفاسن قراني رسول خينيا أكست يا صباحا يا صباحا جنجتشو هذا أربتي كيتشون كنا مدير متشو بربادو جتشو نمتشي حقوق وسادر متشو بربادي أكست دوبا كلمات رجع جتشو قريشين دوبا بلاد الرسول في سيتاتي شفت ثاني ودك أون جتشو أديرسا أبو لهب اللين وقوخنا أبو لهب مالي جنان لو قلت لكم أن وراء هذا الجبل عدوا لصدقتوني جن ما جربنا عليه كذبا أنت محمد أمين قولوا لا إله إلا الله تفلحوا يا رسول. وقوسا أديرسا ألهذا جمعتنا تبا لك تناول إنه قبل الشهاب بل ليسوا أديرساتي دبريس أباساتي أبو لهب كم مكان سا عبد العزى جامع أدير الرسول نما أفوري لما ما هو كفر الدؤني أبو طالب فاني أدير الرسول عم الرسول أبان علي بن أبي طالب أما هو إني هدو قرتيتين أما الرسول برد أبته قرقارة يتشو وان أبو جهلي في أمياتي تهقو إني خاتمادو أوركي مالي إني ما هو هدو قرتيتين أما الرسول الله وجد أبته أبو لهب كن دوبا عبد العزان كن عم الرسول أكسي الجنان ما هو قاتلاته قلتيتشو وقوسر ربي سورة خنبوسه تبت يدا أبي لهب جتي هركي أبو لهب شفتني جت جتشو مرانا كدعاء عليه أهلكه الله جتشو ربي سهاب ليس وتب متم من ساتو بدي جتشو أما خدرا لماذا أباء يدا أبي لهب جتشو نمنخو يزاول بالأيدي جتشو تنافي والنما نقب شفتها بدو ربي نكس سورة كاملة بوسه تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب وقو كسجي أبو لهب رسول الله بدان سوديسي أدينا قاعد بدك بوتو تيسا أبدو جنجت وقو تلا قرتيتين أما اللي أنا أفتدي بمالي وبأولادي جنجت وقو إنك كجي ما أغنى عنه ماله وما كسب وراني ما يغني عنه ماله وما كسب جت هورين ساتي في الماء ساتي وتكي سانقوله سيصلى نارا ذات الحب إبد قرتيتين أما اللي بالبلتخانة سينيت تقبتا وتكل لا إساف قري ربين قبوسه وامرأته جارتين ساتيس حمالة الحطب يجو خكستي قرآن باتي خرسولة خيستي قرية قرتو يجو. Obboleettii Abuu Sufyaani Jamiilaa ja'aniini jaartiin Abuu Lahab tun ya'anii namni kan xilaata rasuula godhe isi jechu jibbannaa jirtu garteetiin akkasitti muzammaman abayna waxatuu abayna jettee akkasitti garteetiin shiriitti fuutee rasuula arrabsabbii goote jechu. Akkasin Rabbiin keenya maal je'een? Hammaalata alhaxab jechu, ta fuutee qoraan kana baattee karaa rasuula guurte jechu, karaa rasuula deemtti garteetiin ammallee shawkii kana guurteeti akka irra diramuuf jechu Rabbiin keenya ka cabse jechu. Fi jiidihaa hablu min masad jechu, mormasii keessatti haadaa jiraa jechu. Haada kanaan fuutee qoraan san guurti, akkasuma booddee malaayikaan haada saniin isii fuutee duute jechu. Hammaalata alhaxab jechu, fi jiidihaa hablu min masad jechu. Habra haada gartee liifarraatee jabaa kana godhatteeti kanaan qoreeteen karaa suura keessa guurti jechu. Amma gaa suuraan tun adeera isaa obboleessa abbaadhaa rasuulli keenya alcammu sinu abiihi jedhan, adeerri garteetiin ammallee damee abbaati jedhan jechu. Akkasuma wajjiin waan inni garteetiin ammallee karaa tawxiidaa yaameef jecha, karaa islaaminaa yaameef jecha, amma gaa xilaata godhatee diina godhatee akkasin numaahuu garteetiin ammallee qabaa'ila arabaa hunda diddii isaa kaasee akkasitti gartee rabbu bahe jechu. Akkasi gaa goytaan keenya ka humna qabu, ka dandeeytii qabu, ka quduraa qabu, wanni isaa hunda fashalchiisee harkaa bittim godhee arrabsee suuraa guyyaa qiyaama hanga guyyaa qiyaama qara'atumtu buuse jechu. Tabbat yadaa abii lahabin wa tab, maa aghnaa anhu maaluhu wamaa kasab, sayaslaa naaran zaata lahab, fi jiidi wamra'atuhu hammaalata alhaxab, fi jiidihaa hablum min masad jechu. Akkasi gaa duuba gaa Rabbiin dubbatee jechu garteetiin ammallee ibsa jechu. Saniifuuhu namni garteetiin ammallee karaa gaariin nama yaamu cuftinuuhu namoonni isaanillee yoo karaa san hin jaalanne faalkaa isaa takkaa hoo ta'uu godhaf jechu. Amma gaa wanni suuraan kun nu garsiisu ergamaan Rabbii Nabiyyallaahi Muhammad akkanatti obboleessi abbaa jibbuun sun tokkichummaa Rabbitti nama yaamuuf jechu. Inni garteetiin ammallee quulu laa ilaaha illallah jee Rabbiin wa anzir ashiirataka alaqrabiin jee yaamnaan akkasii yaame jechu. Saniifuu adeerri isaa kun akkasitti jennaan suuraa kana buuse jechu. Amma gaa gorsoonni irraa fudhannu asitti maali? Warri karaa Rabbii dhaabbate hundi booddeen isaa gartee akkasitti hudhamee akka jaartiin duute isaas du'a jechu. Innis akkasitti numaahuu gogguu duraanii bareeda jedhan tichi kun Lahab jechuun kun tafsirri isaa kaana garteetiin ammallee wadii alwajhi jechu. Laakiin Rabbiin irra deebiseeti tafaa'ulumaafuu garteetiin ammallee abbaa ibiddaa godhe jechu. Sanirraa fudhanna. Amma barnoota keenya kaarraan tasii kana obboleen keenya asitti sii dhaabna. Tanaafuuhu inshaa Allah hanga gartee yeroo dhufutti walitti deebinutti duuba gaa akkasitti itti aansinee amma suuratul Fati takka suuratul Nasrii kan raasne. Rabbiin keenya maal jedhe? إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. سوران كوني قرين قلتي سورة التوديع عن جتشو رسول دنيا الأمة خنا بيسبتي سورة الوداع جمع، سورة النصر سجامة، سورة الفتح سجامة. سوران كوني آخر سورة بوتيتي إيجا سورة المائدة بودا. ربين دو بقى أكسي ونبو سيف دو رسولا تهمو رافي. إذا جاء نصر الله يقوني في تمسي قرتيتي ربي نبي الله محمد في تمسي تلاتة سابر بديسو فقولوا فيه والفتح أما اللي مكة بنوني سقولوا فيه كسي تجي ورأيت الناس يدخلون في دين الله إنما تشوفها قرتي دين ربي سامنا السينن أفواجا مرنا مرنا نكسي الدماتني فسبح بحمد ربك أتي ربي خان كي قل ليس إسفار سيج واستغفروا أما اللي أررم إسغد إنه كان توابا. دوبا ربي أكنا وأررم يجو أكنا يجو مالي إرقما ربي قرتيتين أما اللي قرصا خنوف إذا جاء نصر الله والفتح يعني تمسي ربي نبي لا فقولوا ربي كان تمسيتي بدين سنة السريجي أما اللي مكاس بني خدران تلاني رقبته بني ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح. أما خنا سوران كوني دو رسول أمتيجو صحابة والروا أركو إذا تم شيء جاء بعده نقص جنجتشو قرين ما هو نبوي جتشو رسول لك ستي وقو سوران كون بوئه إن عبدا خيره الله بين ما عنده وبين. وبين الدنيا وبين لقاء الله جنجتو فاختار لقاء الله أكسي مرت جتو رسول الله أيني خنبونا نبيخ جتو سنيفو عمر بن الخطاب رضي الله عنه بود أمة قريش قد ولك بيتي دوبقى ولك بي عبد الله بن عباس سيامه عبد الله بن عباس كان رسولات ربي خدتيه في المأدير ساتي عباس بن عبد المطلب كان عم الرسول صلى الله عليه وسلم المأديراتي رسول خدما رسول دعاء قريتي في ربي ترجمان القرآن قريت مجادك كشايامه دوبقى مينا هم جنجت لماذا يدخل علينا هذا ولنا أبناء مثله جنجت ما أكمل لك قل إذا جاء رسول الله الفتوى فسر جنجت قرين كان ماذا تقول يا عبد الله بن عباس؟ قال نعت الرسول صلى الله عليه وسلم دعاء رسول الله تجعين ولا أقول غير ما تقول يا عمر الخطاب رضي الله عنه. أما قال أني خنو مالي وننو خنو أكست ربين يقوني في قرتي تمسسي فلوفي ربي السين السريسي تمسي أدوي خنكيج أبسيتي مكة سقو سبني نما هندي إسلام تقوسيني ربي شكري أترانت دنيا راديم تيتشو خنيج إنه كان التوابا سنيفوه أصابان جريقرين فديناك جنجتورتي إني قال جنيان أبو بكر فان كان هما جتورتي خوني سوران كون كما جنتي وداعا رسولهم يبجتشو سنيفو بوليان كينيا برنوتا كينيا خاران تناخ ستيني دامنا هنگا يا روبرو ولد كنا منوتي نجايا نوجرات لا سنين جنة نجايا تقرتي نوجرات لا خبجما. السلام عليكم ورحمة الله وبركاته.